ڈی جی I S P R lieutenant general احمد شریف چوہدری ءَ گوشتگ کہ دوشی ہم پاکستان ءِ جتائیں دمگاں ہندوستان ءَ ارش کتگ، پاکستان ءَ پسہ داتگ ءُ درست بے سوب کتگاں۔ لاہور، چور، میانو، گجرانوالہ ءَ 12 ہیرپ ڈرون دیم دیگ بیتگ۔ پاکستان ءِ فوج ءِ کارندہ تباہ کتگ، تباہ بوتگیں ہندوستانی ڈرون ءِ ملبہ ہم ہمے دمگاں موجود اَنت۔ ڈی جی I S P R ءَ کراچی ءِ دمگ ملیر شرافی گوٹ ءَ بھارتی ڈرون کپگ ءِ تصدیق کتگ۔ شرافی گوٹ ءِ دمگ حاجی شاہ علی کوچگ ءَ بھارتی ڈرون جنگ بیتگ۔ ملیر پولیس ءِ نفری ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ گھوٹکی ءَ پاک بھارت سرحد ءِ دمگ کھینجو ءَ ڈرون ارش ءَ چہ یک کسانے بیران بیتگ، جبکہ یکے ٹپی، کسان ہسپتال ءَ زیر علاج۔ اے درگت ءَ ڈی ایس پی اوباڑو ءَ گوشتگ کہ پاک بھارت سرحد سیمسر ءِ دمگ کھینچو ءَ ڈرون کپگ ءِ ہال رستگ۔ بنشون ءِ گوشگ اِنت کہ ڈرون ارش ءَ ٹپی بیوکیں کسان ایمبولینس ءِ وسیلہ ءَ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ لاہور ءِ دمگ برکی ءُ والٹن ءَ تراک اش کنگ بوتگ۔ ریسکیو فائر ٹینڈر ویل ءِ ہال رسگ ءَ گوں ویل ءِ جاہ ءَ رستگ اَنت، جبکہ اے درگت ءَ اطلاعات ہم جم کنگ بیگ ءَ اَنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ حاجی زابد ریکی ءُ مینا مجید ءِ نیام ءَ دپجاکی بیتگ۔ زابد ریکی ءَ گوشتگ، بلوچستان ءِ سروزیر ءَ واشک ءَ اسپورٹس محکمہ ءِ واستہ گرانٹ ءِ جار جتگ، محکمہ اسپورٹس سالے 3 کروڑ کلدار ءِ کرپشن کنگ ءَ اِنت۔ مینا مجید ءَ گوشتگ کہ تو کسی ءِ سرا بہتام جت نہ کن ئے۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ پد ہزانگ ءِ صوبائی وزیر میر شعیب نوشیروانی ءَ وش نیوز ءَ گوں تران کنان ءَ گوشتگ کہ آیوکیں بجٹ ءَ فضول ہرچ ءُ درچ کم کنگ ءِ کوشست کنگ بیت، جہد کنیں ریونیو جنریشن گیش کنگ بہ بیت۔ ہما سیکٹر ءَ گیش کار کنگ بیت، اودا ریونیو گیش جنریٹ بیت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ لیب ءُ گوازی ءِ مشیر مینا مجید ءَ گوشتگ کہ حاجی زابد ریکی ءَ واشک اسپورٹس ایونٹس ءِ نام ءَ فنڈ زرتگ، بلے ہچ ایونٹ نہ بیتگ، منا ہم لوٹائینگ نہ بیتگ، کرپشن ءِ ہما بہتام جنگ بیتگ، آئی ءِ ثبوت پیش کنگ بہ بیت یا معافی لوٹگ بہ بیت۔ اسپورٹس ڈیپارٹمنٹ ءَ سپورٹ ءِ ضرورت اِنت۔ بلوچستان اسمبلی ءِ دیوان ءَ بلوچستان اسمبلی ءِ باسک غلام دستگیر بادینی ءَ گوشتگ کہ مردمانی شناختی کارڈ بلاک کنگ بیگ ءَ اَنت، ڈی جی نادرا طلب کنگ بہ بیت، مردمانی شناختی کارڈ باز سال ءَ بلاک کنگ بوتگ اَنت۔